ورسولہ۔ سبحان اللہ۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سبحان اللہ۔ اما بعد، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سبحان اللہ۔ بآواز بلند درود شریف دا نذرانہ پیش فرماؤ۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد، احباب ذی وقار، دوستو، بزرگو، پیر بھائیو، دعا ہے کہ پروردگار عالم ساݙے بھائی، پیر بھائی دا اے پروگرام اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ آمین۔ اللہ تعالیٰ ساݙے بزرگ ݙاݙا قادر بخش دی بخشش فرماوے۔ آمین۔ اللہ تعالیٰ اے ویڑھے آباد رکھے۔ آمین۔ ساݙے پیر بھائی کوں اللہ سلامت فرماوے۔ آمین۔ دوستان محترم، خصوصی خطاب حضور جگر گوشۂ غوث الوریٰ، پیر طریقت، رہبر شریعت، حضور سیدی و آقائی صاحبزادہ الحافظ القاری پیر سید عبدالوہاب شاہ صاحب گیلانی آپ دا تھیوݨے۔ سائیں دے خطاب توں قبل نوکر دی حیثیت نال ہک ݙو ڳالھیں تہاݙے نال کرݨن۔ اللہ تعالیٰ نے اپݨے پاک کلام دے اندر ارشاد فرمایا، فرمایا، کجھ بندیں کوں اللہ تے اللہ دے رسول نے غنی کر چھوڑے۔ بندے آندے ودن، برصغیر دے اندر کجھ لوگ آئن، مولوی اسماعیل دہلوی جئیں، انہیں اپݨے کتابیں اچ لکھ چھوڑے، نعوذ باللہ، العیاذ باللہ، کہ اللہ نے سوہݨے نبی کوں کوئی اختیار نہیں ݙتا۔ سبحان اللہ۔ اس طرح دیاں ڳالھیں لکھ چھوڑے نے، پر اللہ نے اپݨے حبوب کوں مختیار بݨا کے بھیجے۔ سبحان اللہ، ماشاء اللہ، بے شک، بے شک۔ کائنات ارضی و سماوی دے خزانے دا چابیاں سوہݨے دے ہتھ اچ ݙے چھوڑن، نال اختیار وی ݙے چھوڑے۔ بے شمار مثالاں، بے شمار احادیث مبارکہ ہن۔ دوستان محترم، او حضرت ربیعہ آلی ڳالھ یاد کرو، بھاویں تساں حضرت ابو ہریرہ سئیں آلی ڳالھ یاد کرو، تساں جیڑھے پاسے نظر دوڑائیسو، اللہ دے حبیب دی شان نظر آندی۔ سبحان اللہ۔ سوہݨے دی شان تاں وراء الورا ہے، اے اختیار تاں سوہݨے دے غلامیں کوں ہی اللہ ݙے چھوڑے۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ حضرت مطفف بن عدی رضی اللہ تعالیٰ عنہ، دجلہ دا دریا ہے تے طغیانی شدید تھی ڳئی ہے، پاݨی اپݨے موجیں دی پیک تے آ ڳئے تے نال دیاں وستیاں جیڑھا ہے نا زیر آب آ ڳئن۔ لوگ پہنچن حضور غوث پاک دی بارگاہ اچ، اے سوہݨا پیران پیراں، ساݙیاں وستیاں ٻݙدیاں ویندن، دریا کوں طغیانی آ ڳئی ہے۔ حضور غوث پاک دجلہ دے دریا تے پہنچن، اپݨا عصا مبارک دریا دے کنارے تے نصب فرمائے نے، فرمایا، اے دریا رک۔ ݙسݨ آلے ݙسیندن، دریا دی جرات جو اتھوں اڳوں نکل پوے۔ عطائے رسول شہنشاہ ہند خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، اے ہک مصنوعی جھیل ہے، بہت پراݨی ڳالھ ہے۔ اتھاں مغلیہ سلطنت دے امراء، وزیر، بادشاہیں نے اپݨے محلات بݨوائے تے ہک جھیل ہے، ایندے اتے پہرا لا ݙتونے۔ فرمایا، معین الدین چشتی اجمیری وی اتھوں پاݨی نہ پیوے، اوندے نال محبت رکھݨ والے وی ایں جھیل دا پاݨی استعمال نہ کرن۔ تے آپ آئے نو جھیل دے کنارے تے کھڑ کے ہک پیالے دے اندر او سارا پاݨی کٹھا کر۔ جیڑھے ویلے خبر پہنچی ہے نا، تے دھرکدے دھرکدے بادشاہیں کوں لوکیں ونڄ ݙسیا، سوہݨا، او تاں اتنے کمالات والا، اتنے شانیں دا مالک ہے، اتنے کرامات ݙکھیندا کھڑے۔ او آئن تے معافی دے طلبگار تھئن، ولا آپ نے جو او پیالہ الٹیا تے وت جھیل اوویں بھری۔ ہاں، سبحان اللہ۔ یہ شان ہے خدمتگاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ حضرت عمر فاروق عدالت دا بادشاہ ہے، خلیفہ دوم، حضور دا یار ہے۔ 1.25 لکھ صحابی ہے میرے پاک نبی دا، کم و بیش 1,40,000 صحابی ہے، سارے دے سارے مرید رسول ہن۔ ہک ذات عمر قبر پاک دی ہے جیڑھا مراد رسول۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، سئیں، غلاف کعبہ پکڑ کے جیکوں پاک نبی منگیا، او ذات عمر پاک دی۔ ہاں، سبحان اللہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت سعد بن ابی وقاص کوں بھیڄا سفیر بݨا کے، تے ایران دے فوجاں، بحری فوجاں اپݨے مورچے دریا تے بݨا کے کھڑ ڳئے۔ فرمایا، انہیں کولوں کشتیاں کائنی، انہیں کولوں بحری سامان کائنی، کوئی ٻیڑے کوئی نی، اساں ہݨ انہیں کوں جیڑھا ہے نا جی نقصان پہنچاسوں۔ انہیں ہر پاسوں مورچے قائم کر ݙتے۔ آپ سعد بن وقاص صحابی رسول نے اپݨے غلامیں تے صحابیں کوں فرمایا، ساݙے کول تاں ہݨ کشتیاں کائنی، ٻیڑیاں کائنی، کیا کروں؟ او وی تاں سوہݨے نبی دی صحبت اچ رہوݨ والے ہن۔ انہیں آکھیا، سوہݨا، تساں حکم ݙیو، اساں ہݨے دھرک مار ݙیوں۔ سبحان اللہ۔ ہݨے دھرک مار ݙیوں۔ دوستان محترم، صحابی رسول سعد بن وقاص آکھے، میں او امیر نمی جو پہلے غلامیں کوں دھرک مرواواں، پہلے میں دھرک مریساں، تساں میݙے نال پچھوں آوے۔ آپ ڳئے دریا دے اندر، نال حضرت سلمان فارسی ہے، سڄے پاسوں، کھٻے پاسوں حضرت سیدنا بلال حبشی ہے، پچھوں سارا قافلہ آئے۔ تاں گھوڑے دے سنب وی نی پھسے تے گھوڑے دوڑدے ویندن۔ جیڑھے ویلے ایرانی فوج دے فوجیں ݙٹھا اے منظر تے حیران تھئے، حیران تھی کے آہدن تے دوڑے دھکے، اپݨے مورچے وی چھوڑ ڳئے، اپݨے سامان وی چھوڑ ڳئے تے بھڄ ڳئے۔ ہاں۔ بندے آہدے ویندن کہ اللہ نے اپݨے پاک حبیب کوں کوئی شے نہیں ݙتی، کوئی اختیار نہیں ݙتا۔ او اے تاں حضور دے غلامیں دا کمال ہے، سرکار دا عالم کیا؟ ہاں، سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام دی قوم دا ہک وڳڑیا ہویا بندہ ہے، ناں قارون ہے۔ اللہ جیکوں چاہوے جتنا رزق ݙے چھوڑے۔ او رزاق ذات ہے، او خالق ذات ہے، او مالک ذات ہے، او پالک ذات ہے، او یا حی القیوم دی مالک ذات۔ جیکوں چاہوے جو ݙیوے، او نہ عربی ݙیہدے، نہ عجمی ݙیہدے، نہ گورا ݙیہدے، نہ کالا ݙیہدے۔ واللہ یبسط الرزق لمن یشاء۔ جیکوں جو جتنا چاہوے رزق عطا کر چھوڑے۔ قارون موسیٰ علیہ السلام دی قوم دا وڳڑیا بندہ ہے۔ کتابیں دے اندر آندے کہ قارون کوں اللہ نے اتنے خزانے ݙتے ہن، اتنے خزانے ݙتے ہن، اوندے خزانے دیاں چابیاں 70 اٹھ کچاوے نال لݙیجے ہا، اوندے خزانے دے چابے نال 70 اٹھ بھریج ونڄے ہا۔ اڄ تک کوئی کیلکولیٹر، کوئی کمپیوٹر ایسا نہیں آیا جیڑھا قارون دے خزانے ݙسے۔ خزانے دے چابے دے اٹھیں دی تعداد تاں آندی ہے۔ بھئی، میں جملہ عرض کرݨا چاہنا تہاݙی بارگاہ اچ۔ قارون موسیٰ علیہ السلام دی قوم دا وڳڑیا بندہ، اللہ اوکوں اتنا کجھ ݙے سڳدے تے اپݨے حبیب کوں کجھ ݙے سڳدے؟ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خیال کیتا کر اپݨے نبی کوں۔ ہݨے اساں خلخانی تے کٹھے ہاسے، بڑا سوہݨا وعظ فرمائے۔ میݙے استاد وی ہن، میݙے مرشد وی ہن تے میݙے آقا وی ہن۔ سوہݨے فرمایا، عقل نال نہ، سوہݨے کوں عشق۔ ہاں۔ تول تول کے نہ، پیمائش کر کے نہ۔ قبلہ عبدالوہاب شاہ صاحب فرمایا، ہݨے ہک پروگرام فرمایا، پیمائش کر کے نہ، تول کے نہ، ناپ کے نہ، ذہن نال نہ، عشق نال سوہݨے کوں من بس۔ ہاں، سبحان اللہ۔ سوہݨے کوں من گھنݨ دا ناں ایمان ہے۔ جیں دلوں پاک نبی دی ذات کوں من گھدے، تسلیم کر گھدے، عشق پاک نبی دا سینے اچ پا گھدے سی، اینکوں تاں مومن آہدے۔ ہاں، سبحان اللہ۔ ہک ٻڈھڑا پاک اپݨا حضرت سعد بن ابی وقاص نے پچھا اپݨے قافلے والے کولوں، دریا تے تہاݙی کوئی شے گم تاں نہیں تھئی، کوئی شے ڳلی تاں نہیں؟ ہک ٻڈھڑا ایویں ہتھ جوڑ کے آہدے، سوہݨا، میݙا ہک مٹی دا پیالہ اتھائیں گم تھی ڳئے۔ مٹی دا پیالہ گم تھی ڳئے۔ آپ نے دریا دے موجاں کوں آواز ݙے کے آکھے، ساݙا پیالہ واپس کرو۔ ایویں ہک موج آئی ہے، ایویں پیالہ ݙے کے تے وت چلی۔ ہاں۔ یہ شان ہے خدمتگاروں کی، ہاں۔ سرکار کا عالم کیا ہوگا؟ سبحان اللہ۔ سائیں دا خصوصی ماشاءاللہ، ماشاءاللہ۔ سائیں دے خطاب توں قبل ہک محبت والا، ذوق والا نعرہ سݨاؤ تو سائیں دے حوالے مائیک کراں۔ ذرا ہک ترتیب بھی بݨا گھنو، قریب قریب تشریف فرما۔